إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد قواعد اللغة وحكبل ما يعشره كتابك العربية بين يديك جزء صدحات حاشدة بقولي سقالي سقاش قواعد اللغة waxaan ka tilmaamayna qayb kamid ah qawaacida luqadda carabiga waxaan leeyahay ismul faa'il iyo ismul mafcuul ismul faa'il waxa uu leeyahay magaca qofka shaqada qabtay magaca uu leeyahay magac hawleed weeyaan ismul mafcuul waxa weeye isna waa magac hawleedo waa qofkii shaqada ku dhacday shaqadu ku dhacday ama sheegay shaqadu ku dhacday ama qof aan noqdo ama sheeha noqdo ama wuxuu doonaa noqdo ki wax sameeyay ee shaqo qabtay waxa la leeyahay ismul faa'il ki shaqada qabtay magaciisi اسم مفعول وحده شقده كي كل عضي مجيسي وشقدي وقبطيه مجع لوجس سمينية مجع بع لوجس وسمينية لوجس لوجس سمينية كنا شقدي كل عضي ومجع لوجس سمينية مجيسي عادي جاهما مثلا نبى لورنيا قائم وتاجي هبى لورنيا موسمي قيام شقدي وقبطيه مجع لوجس سمينية قائم ومتاجين تبعنا مجع هولد ويان waxaa loornaya mesela qof leeyna maxamed loornaya yaroornaya kaatib maxamedun kaatibun yaani waxa uu qoraya shaqadii uu qabanayay ayaa magac looga sameynaya marka waxaa loornaya mesela marka sheyga la qoraya shaqadu ku dhacaysana ad-darsu mesela maktubun waa la qoray isagana waa magacii shaqadii lagu sameeyay ayaa magac looga soo saaraya ismu fiil baa marka ala mithla tusaliyasha udrus bara wallahidu firs wa masaila qofka bariyo tamaye ee bethlehem dowarsanaya fala tanhar ha huruufin oo ha hayaanadaynin hadaladana ha ku odhani weeyaan asaail marka waxa weeye waa ismu faacil weeye shaqo haya shaqadaas waa bariyo hawshu qabanay magac looga soo saaray dowarsanay asaail ismu faacil weeye kaas hala taaka hadithul ghaashiya ma ku yimid yaani maalinta qiyaame warkeedii wujuhun yawma idin wajiyaalo maalinta dadka kamid khaashicatun way dulaysan way khushuucsan waa maxay way dulaysan yihiin oo maaratay waa dambiilayaal walciyaadu billaah khaashica marka waa ismu faacil faacilkeeduna waa hiya oo waxa uu noqonaysaa wujuhde uu noqonaysaa asaailna huwa baa ku sirta oo maarta al ashu waa bimacna alladii oo ismu asha waa فاعل واسم موصول تبعنا هو با ونقونيسا الذي ذلك كجر والسماء وحن كدارت عرك والطارق يك غورا غلا يا هبينكي غورا غلا وما ادراك ما الطارق ما هاكو اوغيسيو كو يها ك غورا غلا النجم واد وحدقت بالي الثاقب اي دلوليسا مدوغا افتين كدغت او مثلا الطارق واحد افعال واحد كسو غورا غلا xidigta waxa lagu magacaa marban daariq waxa lagu magacaa habeenkii ma maalintii lama arko habeenku bay socotaa la arkaa socodkeeda iyo muuqaalkeeda magacaan u jeedna wadariq waxa weeye waa ism faa'il yaani ka guura galay alad yadruq ee habeenkii socda habeenkii la arko marka asha mawsuula kulli annajmu waahidiga asaaqibu ee dalooliya madawga dilaaciya ee iftiin ka dhiga intii yaani awoodiisa asaaqibna waa ism faa'il weeye dalooliya الذي يثقب ويان كدلولين أما الدلاعين إيه ترتري يا مدوغي أنت أوديسا والله من ورائهم محيط إلهي بحق الدمك الكوبي يعني تاب إلهي كرب حمايان إلهي أوديسا كدير أو كحين دابا مخلوق قارها قوة قارة مارت لا تلمامي محا كحين دابا أودي إلهي دينا على الدنيا وقبحان بجر marka muhiid way ku wareegsan tahay ilaahay baa ku wareegsan awood ilaahay baa ku wareegsan marka waa isfaaciil isaguna wujuhun yawma idin musfira
صفة مشابهة أنا ولا هذا مركز شيء دائم يعني واسمه فعل ويسلوه صفة مشابهة ودائم يعني هو ديره مر والبوي كديرين ده واسكو عمل واسكو معنون وحبذا كم زيك الدوار من نوع هلا هو دائم صفة مشابهة من نوع واحد مثل قائم هذيل هذا كله يساوي كله فرسيا كله وسكس عنايا لكن محيط يا عليم مركز ديره هو عليم ولي هو عليم تاسكو مركز صفة مشابهة مر بذا الله استعماله محيط دائم وجوه يومئذ وجه مالنتها مسفرة وإفتيميا ودلاليا ونور باك بحي فرحت إلى ربها مسفرة ضاحكة وجه قسليا مستبشرة وفرحسين وبشاريسين وفرحسين اللهم اجعلنا منهم ومها مسفرة قار إفتيميوي يعني مضيئة ودلاليا وورورية ضاحكة وقسليا مستبشرة وفرحسين وبشار أي كل بشاريسين نعمد إلى هاي السين أيو ee arkayaan ee oo muuqata ay farxadeedii ku faraxsan yihiin marka musfira iyo daaxiga iyo mustabshira mid walba is baacil weeyaan yaa yatuha nafsul mutma'inna bal nafiha hasilun ee aan warwarsaneen ee walaac ku jirin ee degan ee nabdoon qalbigeedu qabow yahay waa dadka ilaahay subhanahu wa ta'ala jannada ugu deeqay allahumma ij'alna minhum irji'i unqo ila rabbika haqi allaha waxay leeyahay marka naftu ka baxaysa lagu oranayaa qofka muuminka qiimaha badan irjici u noqo naf yahay ila rabbiki ila ridwaan rabbiki baa gaadantahay raali ahaan ilaahay u noqo iyo jannadiisa raadiyatan adiga oo raali ah oo waxa ilaahay ku siinaya ka raali ah ee nacma ah ee nabadgelya ee janna ah maradiyatan oo laga raali yahay amalka soo qabatay iyo cibaadadaada in ilaahay ka raali yahay marka al mudma inna waxa weeye waa ism faa'il raadiyana waa ism faa'il maradiyana waa ism maf'ul وإذا لقرها ليها عمل كيدي يوحي قبطي إنه كان في أهله مسرورا وكفر حسن يعني مركو تشوغي غير كيس الأحديثي مسرور واسم مفعول ويان يعني مدفر حل قلي وكفر حي بحا كفر حي يعني نرشي وهيستيقل كان بل هو قرآن مجيد وحوية قرآن شرف بطن في لوح المحفوظ لوح الإلالي بكقر المحفوظ الإلالي مركو محفوظ واسم مفعول وهي او الهي الالي مجيد شرف بدن وهو اسم فاعل بين اورن كرنا اما صفه مشبهه لبدوا هو نكون كرا ما دام ودائم هي شرفتيس والسماء ذات البروج وحن كدارت السمدا له قوبها منازل بالا الى بروج ورت برج هو فوق الدادر يعني وهو منازيسه ميلها اي حدغها ايو اي مران maarta kolba xadigtu meel bay joogtaa day xaqdhiisa meeluu maraa oo maarta la ilaawa manaazil yaani mi goobaha leh waliyoomil mawcuud baan ku dhaartay maalinta la balan qaaday ilaahay balan qaaday oo maalinta qiyaamaha marka waa maxay al mawcuud waa ism mafcuul weeyaan alladii wucida yaani abaad allah ilaahay baa balan qaaday bihi yoomkan waa ism mafcuul marka al mawcuud wa shaahidi maan ku dhaartay mid markhaatiya iyo mashhuud mashhuudi mid lagu markhaati furayo شاهدك مركا وايس فاعل وحوي يا مرخاتي غفريا والنبي محمد يا انبياء دون عليهم السلام ومده ديكم مرخاتي فريا ومشهود من لكم مرخاتي فريا امدي هي يعني انت بكو دارت مفسرت قالوا هذا شاهد من مرخاتي فريا امه محمد كا ومشهود يكون لهم مرخاتي فريا امدها كلا لتكونوا شهداء على الناس يعني قارئ كفزر قال هو شاهد من مرخاتي فريا والنبي اوردن يا رسول الله صدر اوردن ومشهود من لغو مرخاتي فريا أمديه أه أمبيض الله صدري إن حق لسوء جارسيه بلغو مرخاتي فريا وحي أمبيض مرخاتي فريا حق يسوء جارسيين أمده يكون فريا مركز شاهد واسم فعل مشهود نوع اسم مفعول ومن نوع كي مرخاتي فريا من نوع كي لغو فريا كالغو فريا اسم مفعول بلغو مرخاتي فريا خردو العيوي في صحف المكرمة صحف للشرفي أو كتب للشرفي أو قيمة بدن أو مرفوعة la koriyeelay la sareysiye qiimaheeda ay leedahay ba sareeyo mutahharatin xumaan oo dhan laga nadiifiyay marka mukarrama la sharfiyo marfuucatin la sareysiye qiima ahaan oo darajo dheer leh oo sare mutahharatan xumaan oo dhan laga nadiifiyay kuwaas oo dhan waa ism mafcuul weeyaan oo hiyaba ku hoostirto oo noqonaysa suxufta ulaayka fi jannatin mukramun kuwa jannooyin baa lagu sharfi doona lagu karaamayn doona mukramun marka waa ism mafcuul weeyaan أم تسألهم أجرا
واحد ويدي سنة سامش قايد فهم من مغرم مركا مقان يا مارت الدين يا مغروبي يا مثقلون لقوا عسلي وقادي كر العين مثقلون مركا مثقلون وامحي واسم مفعول جدنا الشرح هذا هو شرح يفعلين يفعلنقين لاحظوا فرصة كيف سدى سيغ لو سميي لو سميي لو دواقي لو قابي اسم الفاعل اسم الفاعل او من الثلاثي فعل ثلاثي كيمت محال لو قابي قابكي على وزن فاعل با لو قابي ميزاكي سوى فاعل او محا كمي سائل با كمي السائل با كمي دا او فاعل غاشية ايا كمي دا وحا كمي دا خاشعة با كمي دا او تادوال لتانيث الطارق باكمدا الثاق باكمدا كواصر موام حي ضاحكة باكمدا تاض وحوية محيا هيد وين تانيث موتى راضية باكمدا وهو تانيث تاض لكن هو فاعل لما انتوت ويسمى مفعولنا على وزن مفعول باسجل الوسم يقابك مفعول محيا ذا كمدا الموعود باكمدا مشهود باكمدا وفرس أمرك ثلاثي هاي مشهود باكمدا الموعود باكمدا كواسو كره واسم مفعوله ثلاثيه هذو اسم فاعل كي بعد فعل ست حرفه فاعل بلغريغا هذو اسم مفعول كي مادو فعل ست حرفه مفعول بلغريغا ككرر مضارع اسم ودو يحي وكان و هو من ويساق ولا سميا يساق سياق وحده بكر دهف لا دشيلايو كسمغري ا لو سمينه قاب كي لا دونو انت لا دلالي على سياق ويساق ولا سميا وانا لقابيا ووالغو دواقا من الثلاثي فعل محوها اسم فاعلك الثلاثي قصد حرف فعل كيسي هاي على وزن فاعل ميزانك فاعل بالغو دواقا هذا اسم فاعل كيما هذا فعل ست حرفة فاعل بالغو دواقا ضرب ضارب كتب كاتب كتب كاتب قام قائم قال هذا ومن غيرها دو وكيما هذا فعل كلا أو آر هين صد حرف ومثلا أفر حرف هي أمشن أما لح هدو كيما دنا على وزن مضارعه وحلا قد جاء أم ميزان كي مضارعة أم بلا قد جاء فعل كاسي مضا اسم فعل مضارع يسي بلا قد جاء أو كلا فعل كيسي مضارع بيبدالي حرف المضارعة حرف كي مضارعة دم بلا جو بدلا ميما ميم مضمومة للجدي وكسر ما قبل الآخري حرف قوض ما يكررين ولا هوس طبعا وفرزوع يقول له دو فعل جيز عارض ثلاثي عين وأفر يا مثلا ملح فعل كمضارع وما تكده جسال لفتيس وحق حرف مضارع عاد كنت طالات ميم قدن كبدليسة قبل الآخر كنا والهوس طبعا فعل مضارع ولا هوس طبعا بدن تصارع حوي هدو كيما دو انطلق هدو كيما دو كسوق انطلق هدو كيما دو وخماسي مضارع اسوام حي ينطلق من قنيا هل كايادو اما تنطلق اما ننطلق اما انطلق هل كا حروف المضارعه ميم غدن جري وقت هذا منطلق انت اسما كسو كديسا قبل اخر ولا هوس ينطلق ولا هوس ولا مكب مكب هوس ونيد مركا وها سي توسه او سو كردا ان هل كا حرف المضارعه كو جيرتو ميم غدن لو بدلو قبل اخر ولا هوس تبا وعاد مثلا دحرجه كسو قاد وأفر حرف يدحرج أولى وليوي ورساسه قال الأولى وليوي دحرج وحلونا مركا محاي يدحرج مضارع وفرسه يدحرج حالة بدلية أمك مع القبلاغ بوسيه وزده بيهاي حرف مضارع ميم قدوك بدل مدحرج وامد أولى وليوي يبالونيا وقران قرني يعني أكرم كسوقات يكرم وشرف يبالونيا يكرم يا ذا أما نكرم أما تكرم أما أكرم واحد أفرت مضارع هذا هل كأي كل شيء تحرم مضارع ميم قدر نكبدل مكرم وامن صرفية ساسون استخرج كسر قدر لحرفية يستخرج ويان يستخرج وبحرية هل كأي يستخرج ما كي تهاي هل كأي هذا أما حرف مضارع كلامه ميم قدر نونك سكروا سكومين مستخرج ساسون كله ما سقوله ومن غيره اسم فعل كي ماذا فعل آن ثلاثي أهين وحلقة لقى على وزن مضارعه فعل كيس مضارع ولا ميزانيه يسليقهن سكن نوعيهن بيبدال حرف المضارع حرف كان مضارع هذا مضارع كتر أم بالقو بدليا حق اسمه فاعل
ميما ميم مضمومة لقدي وكسر ما قبل الآخري قبل الآخري حرف قدم اسم وفاعل حرف فيس وقدم بيا ككهر ريانا والهوز دمية واسم مفعول اسم ومفعول اسم ومقع مركاك وحن كير بودني تعريف كير وحن اسم الفاعل اسم ومقع مشتاق لصوت شاحي مستر كالاقا صوت شاحي اما فعل كالابضا والله إله هذا وبسرين توح عليهن مستر كالاقا صوت شاحي واسم مشتاق اسم لقا صوت شاحي مستر ومسوق لو سمي محال لو سمي في اسمك آسر كيسة كلمة كستو وحبا الله سمي استاه للدلالة سايكو اوت المانتو على من قفك وقع وكدع منه يساق الفعل وشقد ويكدع عليه عدة شقد قبطة ما قفاطة ما يعني أهانين عدة شقد قبطة او تلماما أسر كيسة وقعت هذا اسم الفاعل اسمك كوح سمي مقع كوح سمي واسم هرت هو مقع مشتاق وحلق صوتي يا حي مستر كالك كاني مسوق وحلو سميي او لو قابيه لوغ دواقي للدلاله سدو او تلمامو او او شيغو على من عده وقع او كدعي منه عده الفعل وفعل عده كدعدي تبنوح ويساق من الثلاثي كثلاثي وحلو سميي وحلو قابيه على وزن فاعل قاب كميزان كفاعل ومن غيره كان ثلاثي هينا على وزن مضارعه يسوي حليقي هي مضارع يسيون بإبدال حرف المضارعة حرف المضارعة ذم بالوجب بدليا ميم المضمومة ميم الجدي وكسر ما قبل آخري آخري كأضم بيا ككهرب الهوست بيا ساسا الله سمي هدو وياهي رباعي أما خماسي أما سداسي هدو ثلاثي هنا وحصل لك ساون فاعل شرب شارب مبرونه وصل الله لقيا عالم عالم مبرونه ثلاثي كيسك فهم فاهم كتب كاتب واسم المفعول هذا باسم المفعول اسم ومقع مشتق مستر كلاقا صوت شيحي او مسوق لوسمي مع لوسمي اسر كيسبا للدلالة سوء تلمامو على من عدة وقع وكل عليه عدة الفعل عدة الشقاد وكل عدة بسوقنا الشقاء كاسكي الشقاد قيستي سمي بها كان عدي لو قيستي اما لو سمي ويان وما هي اسم مفعول واسم المفعول اسم ومفعول اسم ومقع مشتق لاقا صوت شيحي مستر كلاقا او مسوق لو سمي للدلالة سوء تلمامه على من عدة وقع وقل عليه عدة الفعل فعل ويساق والا سمية وانا لقابية وانا لقود واقع من الثلاثي هدو اسم مفعول فعل ثلاثي كيما دام مستر فعل كيس هدو ثلاثي هاي على وزن مفعول ميزان كمفعول بالو سمية محلل هذا يعني هذا مضروب ومفهوم ومعلوم ومكتوب ساسا الأرنية ومن غيره هذه كيما دم الآن ثلاثي أهين وأفر حرف أمشان أملح على وزن اسم فاعله اسم يسي فاعله بيسكم دين قبي سبب مع فتح ما قبل الآخر كأوضم بي أمبا ككهر الهوس لكر بي قبي سبب اسم يسي فاعله نمك صومر غير ثلاثي أها يعني نريد هالكي حرف مضارع هذا مضارع عميم قدم كبدل حرف كأوضم بي كهر الهوس دو وكلا أموي هل حركة قلوبة اسبدلسة وقبل آخر كي لهوس دبيي وما كان لكو دبيي وهضوها مدحرج مدقرانقري مدحرج مبالونية مدقرانقري مكرم مدصرفي هضوها مكرم مبالونية مدصرفي منطلق مدتقي هضوها منطلق مدلك حيب مقنية مستخرج يعني مدوني الله بحيو مستخرج مبالونية هل كان حركة مكرم دوين قبقو دبي ولا يساق لما سمييو اسم المفعول اسم ومفعول من اللازم فعل آن مفعول قادن لغما سمييو إلا مع الجار والمجرور إنه جار ومجرور لصعد مويان هدي لدون اسم مفعول لغا كان فعل لازم هو المفعول لهين جار ومجرور بالرعية أو ظرف أما ظرف بالرعية أو المستري أما مستر بالرعية هديك لما سمين ماي تدريبات والله إليسيو تدريب واحد ككوبات ضع واحد اكتا خطا حريق لك تحت اسم الفاعل اسم الفاعل حريق كوسق وخطين لبا حريقنا تحت اسم المفعول كوسق لبا حريق مري اسم مفعول اسم فاعل هل حريق فيما يلي وحن سو صودا اليس الله ميان وهين الهي بيحكم الحاكمين مركا احكم الحاكمين الحاكمين واسم فاعل هل حريق بعد هوس ديسا رسول من الله رسول حق الهي كيميد يتلو اخريا صحفا مطهره
صحف أما كتب لقد داهرية حمان أوردن مطهرة واسم مفعول لبحر رقبة وصل ليس فيها سرور وحيالات تنادى سرور مرفوعة لديرية كرلو قاضي مرفوعة واسم مفعول لبحر رقبة وصل ليس وأقوال الموضوع يكوالا لقي هلكا موضوع واسم مفعول لبحر رقبة وصل ليس ونمارق مصفوفة بركموية للصفي وصف لوريقي مصفوفة واسم مفعول لبحر رقبة وصل ليس وزرابي مبثوثة مبثوثة لفدي أسأل له باهي مبثوثة وامحي واسم مفعول لبح الرق عليهم نار موسى وحدوش هذا نار لقطة بول العياد بلا لقطة بولي موسى واسم مفعول لبح الرق ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين يعني هو مثل أقبل مطاع مركب واسم مفعول لبح الرق تهوستيسا أمين يعني مثل آمني إذن هو اسم مفعول ملك يهي ولا بحر والنازعات غرقا والناشطات نشطا والنازعات هو اسم فاعل والناشطات هو اسم فاعل لا وضح دقي ساحل حريق ثم ارتدناه أسفل السافلين يعني كعلين سافلين ومثلا اسم فاعل هل حريق بدقي ساحل يعني كوه سيئة ناسية كاذبة خاطئة يعني وفود بين إذا أجف كبدن لنصفعا بالناسية بلنصفعا بالناسية ناسية كاذبة خاطئة عن شيء دون فود بين تبدن أجف كبدن وكان ناسية كاذبة خاطئة أو ليس فاعل ما راح أحد يسامحه كاذبة خاطئة نيو هل حريق ولا هستي يسام ووالد وما ولد يعني مد واحد علي كي لا دار يحول علي كده مد واحد علي يحول علي والد واسم فاعل تبين الله صدق إسا هل حريق والعاديات ضبحا فالموريات قدحا عاديات يموريات لا وضبا وحوي يعني كو الرعدوجة مرك دقة حقول فتن وفرضها دقة حنا وشيل عتكو بحيه هلا كو أنا عاديات يموريات واسم فاعل واحد صدق إسا هل حريق تدريب تاني لا يسكت لبعض ضع واحد يقطعه من الكلمات كلمتها التالية الصوص عضة سقده وسق سق قسمه سق قسمه من الكلمات التالية كلمتها صوص عضة اسم فاعل اسم فاعل قسمه مرة تنمر واسم مفعول اسم مفعول كأنه قسمه مرة أخرى مر كره كلمتها صوص عضة الكلمات واقوم يضمن ومن حصلون يسافروا صعود عليها ركب وفولي استلموا يعني ولو ريجي مرقف وحلقوا ريجيو يفوزوا وقوليستي أطاع وقوليستني واقبل أدخله وقلي انطلق وتي تسلم يعني ولوري سرق وحضي تزارها كتب وقري جلس وفرس أعداء وسي استخرج يعني صوصاري سلم ونبض قري دافع ودفع يعني ودفع قاتل ولد قالم وعاد وبلن قراء وقري ساق وكحي انت هاسي أفعاش أنا كل اسم فعل كسم كل اسم مفعول فهم المصنوع ما كان واحد إلا فهمه وحلا لجيسته وكان واقع عشرة لجيسني بعد أن استمعت مركز لجيسته كدي بلا الناس الناس كمركز لجيسته هذا كعشرة كطوبا كطوبا أجب عن الأسئلة التالية سؤالها عن كجواب أجب كش تدريب واحد ليس ككوبات أجب كجواب سير كجواب سبعة كجواب تاء بوضع علامة الصواب علامة الصحة لك أو علامة خطأ أما تخلط كادك مركزات جواب تساسات كوب حنسة واحد خرج أسلم منك لإلابة بحي مع عمر عمر بورها في الليل هبين نمو كاسوا صح وقصة يعني نوع من دونتها اثنين كان في القدري دريق وحا كتري قبر دي اي اوغو تغيين دريق دبك سارتي طعام ساشن با كتري يغلي كريا كاسوا بين وبيون با كتري باي له عرضة كتري سبيسي ثلاثة كان الفصل صيفا وقت وحو أها وقت حقاء موهين وقت شتاء ودحمبدا أيهاي أربعة غضب عمر عمر وعروضي عندما شكته مركي كو أشكتي سأل مرة قبرده لله إلهي يأتينا أنك يا عمر إلهي بانور دحية معرون تاسنا وغلط خمسة حمل عمر الدقيق دقيق وحقوق هذا عمر على ذهر دبر كيسة إلى بيت المرأة قولي قبرده كو قارسي تاسنا واصح ستة طبخت المرأة قبرده وكرسي أطعام عنتدى لأولادها عروتي وكرسي عمر بقى وكريبا
مارت يدو يقول شو بيسي عمر بابا دبك الشيدي يكري كريم ذهب عمر قبل أن يأكل الأطفال عمر روحوا تقنت عرضوا حبا عنين مايا وقال إلا عنان كموتين ثمانية عرفت المرأة وحي أغاتي قبدي أن الرجل نكين هو أمير المؤمنين نكين ذلك أوكري عن تطا أوكا أمير المؤمنين كابو إيه أغاتي تدريب ثاني اختر الجواب المناسب جواب تسحر أدوره بوضع دائرة قوبة قري حول الحرف المناسح حرف سحر أه جوابتي سحر هاي قري واحد كان عمر عمرو العاص واليا عمرو العاص وحو وها مضح على ألف المدينة مقالة المدينة باء على مصر مقالة ذلك مصر جيم الشام ذلك الشام مركب مصر أيالا صحيا اثنين كانت المباراة وترتنق وحي أحد يسقي إنن كيسي إنن ككلي رير مصر أكو ترتمين في ألف السباحة الضبال بأحد باء الجري أرض يب إن لياعه جيم سباق الخيل ترتنق حق فردها تاوضو مثال صحيح ترتنق فردها أحد ثلاثة استدعاء عمر من مصر عمر با مصر وغي يعني ألف الوالي نينكي مضحضة وغا هالكا با الوالي وابنه نينكي والي عمر العاسي نينكي سيبا جيم ابن الوالي إنان كورالا يقولا جي واحد صحيح سابا أضا لوضو وغي يعني. أربعة اشترى عمر من الرجل نينكي وحو كيف سدي ألف جمل الأور با بقرة ناف لوعة جيم حسانا فرس وإنه من دونتها فرس كاسو كيف سدي وجيم كا خمسة عندما حكم شريح للرجل مركي فرس كيسكو قفصين ننكي او مار مركي هذا با وشريعو حكمين ننكي قرطة مركزي ألف رفض عمر وعمر قرطة وديدي قادو قرنقي با غضب عمر ومي وعراضي جيم سر عمر وعمر وفرحي مركي هذا مار صحيح وفرحي قرطة ستة عينا وحو أمك عابي عمر عمر شريحة ننك شريحة قرصت قرطة قاضي عمر كحكمي قاضي قاضي قرصور وقرقي لي ألف أمانتي أمان آمني مدو أها نين آمن أو هذا ارتبو قرصور وقرقي با شجاعتي قيسي نمديسة جيم عدلي عدالة ديسة مالك عدالة دالورنية قرصورك عدالة دالورها سبعة عينا عمر شريحة شريحة ومقعابي قاضيا قرصوري الكومة قاعدة ألف على بص على البصرة مقالة البصرة باء على بغداد مقالة بغداد باء على الكوفة مقالة الكوفة كوفة أيوم قاعدة وتضمئه ثمانية وصلت الأقمشة مريا كيمد مريو أيا كيمد من ألف مصر ذلك مصر باء اليمن يمن جيم العراق يمن بلا صحيح بعضا يدرك هذا السوق عليه تدريب ثالث لا يسكت أحد أجمع عن الأسئلة التالية باختصار كتجواب سؤال صوص عصكوان لماذا كان عمر يتجول في المدينة ليلا لماذا كان محوها عمر يتجول مدكو وليقى في المدينة مقالة المدينة ليلا هبين سيوغا هذا حواش ضدك أي دوني يتفقد أحوال الناس اثنين لماذا أعجب عمر بابنة بايع بابنة بايعة اللبن لماذا أعجب محوريا بعمر عمر بابنة بايعة اللبن كبدي عانها يمشي عانها لذي هاي إن انت يدي محوريا بي إيمان كذي أركتي في عناد أي الله يا أبو واحد تري واجبر يسولو يا هاي عانا هاي يبيها سو كنتر ولا زي تري ميال مقال إنه نهي عانا هاي يبيها لسكو برح عمر ابن الخطاب ولا زي أمير المؤمنين زي تري عمر حقوه نجارك يا عمر با وقتي أنا ميله هنشوفه خروري نوما هاي عانا هبيها نقدر ولا زي تري هذا أنا عمر إن أوجين أما إن أركين رب عمر با إن أركيا إلهي عمر عمر إسكت ده إلهي زي رسول الله ياوي عمر وحل الله ياوي وحل الله ياوي هذه نص ثلاثة كيف كان كيف كافى سدوا أبا المري عمر عمر تلك الفتاة إن أنت عيار الله ياوي كلاهيد سدوا أبا المري وقولي وعلامة المري عمر لما هذا لا قولي علامة المري إن أنت عقل يدي علم يدي عبادة الله ياوي إن الله عاصم لا إله بكل أرواح ده واحد يسا قولي علامة الله تقو إن أنت كل شيء توا إن خير قبته، وعاد يعيش إن أنت ها، كورس أوجد فريسو، إن أنت كيا قيمة هلا بوسمي إن أنت، أوجد فريسو كورس، إن أنا ليلة ليلة بروش ليلة، ليلة بح كورس عبد العزيز بن مروان، عمر بن عبد العزيز بده نرش، أو إن أنت أولاد عاصم من عمر الخطاب،
ayaa dhashay Cumar ibn Cabdulaziz oo waxa uu ahaa caasim ayaa inaga uu noqday Cumar ibn Cabdulaziz. Cumar ibn Khattab wuxuu ahaa awow labaad waxa gooyay أربعة ماذا قال رسول كسرى بقر كسرى إيرهر فارس إيران يحقا كسو تشيدي إيران قولوا مهنة دادون نبي حكميين رير فارس محوكولي عند مارها عمر النائما مركو هركا عمرو على أرض الولك هردو مركو هركا محويد ويا بيو ورقد بالو قسو رسول واحد دوني بقر كي قسر يسوح قسر وين بو إيقي رسول هركا مالي رقول يرالي رواكنا نكو قلابا ليه rasuul sagina sala ma bacho ga halka geedka hurda geedki u diltay mulaasuul wuxuu cadalta fa amanta fa nimta adalad la soo saaray tan inuu geed heshay tan oo ka saaxatay buu ku adalad waxa yeelay samaysay cid oo socotaa mis waa halka uu ka saaxay halka laga yeelay boqorada kale ee gaar uu lagaa yeelay dulmigii sameeyay balaadi galeen ay istidka iska eegiyeen. لماذا ضرب ابن عمر المصري محو قراع ابن عمر ابن عمرو دالكا محو قراع نيكي مصري اها وي مرمان فاعو مرمان مارتي ترتن كيف فرده سته ماذا طلب عمر من المصري محو قعد عمر نيكي مصري اها وقعد قعد حتى عمر كدفته كغوس يينن كبا سبعه هل ضرب المصري ابن عمر ما قراع لماذا محو قراع بما حكم الشريح للرجل محو وقو حكمي مركو فرس بوكي بس عمر فرس كي با مركو ايو ارك فرس يو عورن ودبات قبا ولسود ودنا وانو كك حيث مركو ريس كمو يجن ولسود ودنا ولين الشريح سود ننك انا فرس كانو قيبي ويعل الذي دبات قبا ولسود كويله اما فرس كسي سيكو سو علي ساد كك حيث اما سيسكو قاضو مركي آد كهيسي سوى نبض قوات كهيسي ونبض كهيستي سوى علت قوة إذا تسوى عليسي لابا مديال سيدي سيكو كان أنو عليني أما سالكو قاضو ونسيو قرتبو عن كاسو العمر قبي قدبا سيو عمر قاضي ساسو حكومة تدريب الرابع وحوية ليس كافراد لخص سوكوب ثلاثة قصص صدح الشيكو ومما استمعت إليه وحد قيستيه عشرتي كوتشران هذا هو مركز صدح صو كوبو سيدي مارتي عشرتي كوتشرتي سيكو كوبان اوقر ايو دبيدنا ايو كلية الكان التعبير الشفهي والكتابي ممكن هو هالابور اي عرس عربك اي افكا لقيت شوابي اي استوى قرع على البضبة مركز اولا التعبير الشفهي وحا هرينك افكا لقيت شوابي تدريب واحد وحاو ليسك كوباد ناقش يعني لا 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 ايك نقاش يعني كود الضوضاء أو كمان تسلا مع فريق كوح من زملائك صاحب هذا الوسائل والدوينكا التي والدوينكا تتحقق أي كلهم هو بيسكون هرجل يسبها والدوينكا المساواة إن لقيها لسناشو في الحالات التالية حالتها صوص على سوي سوري جليان نشاط الفريق وشقق كوح قبانس يعني الضوض كلاجل كلاجيب قل صاحب هذا واحد المساواة أمام القانون إن لوس الناظو حرك هرتيز سرعه أمضه إنه سناتو أو أنقفنا لتشيفيان ربنا لأورنين أو مدرنا أو بنا أو نين مضحي نين مجين نين مالقبين ما آن مالقبين إن شرعيقا قف والبقو قبطو قف شرعي كسر رأيه آنو جل التنين المساواة في التعليم إن لو سناتو تعليمتها واندتك قار تعليمتي هلين تدنا آن لو آن لقا حيرين أو مارتي سياسة ها إما كقارة دي استعمالان باكم متاي إن مارتي تعليمتها تدقارة أي أما إنت قيمها لك تعليمتي إنت قيمها لك أي تدقارة وطلق قران أما مارتي وكدع ألكا مدى بخلص صعوبة كدعوه إن لوس النهضة تعلينته يوح برسة عد ولا بقى هشو ثلاثة المساواة في العمل إن شقده لوس النهضة أو أن مارتي فرصة عمل كده صعوبة هذا شقده قف كا قنتي زي كرتي سلا بوسيه يعني لو بوسينين معنى يوكر أو مارتي إما كا هل كي نبكي شرته وهذا السيو هذا لأن إنك كل الدنيا هيو مايا مايا وهاوي وأن أمضى لوس النهضة بالليه وأنا عد قارا هين أربعة المساواة في المعاملة لقنك أمضوا وأنا أسنى تايو مثلا وحيين سنة هدية حفيس اللي تقيه تدكو أنا أسنى دان سو سوك الهرين لو قلقلو وأنا لوران كان سو دا كان داف كان هو مضح إساق أمارت كي كلا أن الباب كلا قره يحن وأنا أمضوا حقوق لا دهي نو لها الكسو قارو كيو قو كقلو تلانا لقسي ديني والله قابلة يا أمارت نينك مضح ديدك دي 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 دي
خمسة المساواة في الحقوق حقوق ده وين لوسمي يعني مثلا حقوق ده دورة شد أكله وحضوران كرو قفقو لانا دوران كرو أمنية مارتي هنا بتجري قفول با مارتي حقوقها شر أورن لو ده ليه يعني. المساواة في الواجبات وين لوسنا هذا حلكة تلك الله هي الشقضة قرن كنا وين لوسنا هذا وقفوا لبا الشقضة وهي وده حلكة ده كصوبها تدريب تاني ليلس كلابات ناقش واحد كلا ضوضاء وضوض كجسان مع فريق من زملائك قار كم إذا صاحب هذا الوسائل ودوين كألا تي ودوين كلا مريو ألا تي تعصوت تحقق بها يكون مو بيسو ولو جهر جلينيو بها ودوين كلا المساوات سناشين لهلو في الحالات التالية أريمان صوص على حالات أريمها التالية صوص على نشاط الفريق كوحبا شقدا قوانيس واحد المساوات بين الأولاد عروت هذا أنا سنتادو لفتود يا عروتي تيلا سمو أو هذان مدن بيلاها قرارات كلا كتير عشرين ولا أدبنا يا وأنا لوسنا أولي قربا وأنا أذكر حكتي سنين ويكلا في عنان كران يقول لفتود لكن هذانا فهل لي عدالة ده وأنا لي لالي يايو مارتي وحي مارت حقوق جودة كوهلا صوب حجارة تو جار ويدو عدالة ده كتير ده كونا كيس غينا كمان كيس غينا داس من ما وننا استجي واحد بنا منه ولا أدبنا يا ترى هذي متقل لي كاسم ولا أدبنا يا رجعية كلا لسك قدر ما يون عدالة لورن ما يو ما هو سامي وحواء وهم ناسين بوزيم كاسي مرجع وعي يعني عدالة مركز سمين يا مارت منا أنا عذاب جار يحبتون الله يسن وين للسماء يتنا لازم مساواة بين الأغنياء والفقراء وين الحقوق ذو سمين تدك مال قبائل كده تدك أحبها يسني يا مارت هذه حفيز الجيل ييو هذه مارت أريمك الله قبنا ييو وين ذكوا أوسن هذا وان لورن إنك مال قبائل كم مدين يا ككرا وين لورن ثلاثة المساواة بين الحكام كوا ملاحظة ترينا ييو والمحكومين كوا الله ترينا يا وين الحقوق ذو سمين وحيل هاي قف قار وصي هو قار ما ده حنبض هو قار مالك هو قار لكن حقوق بلا سوي مني يا محكمة بيسرق ليان وانا سنادان حفيز بيمني وانا سنادان شقيد وطن وانا سنادان وانا كان مالك قب قار أنسد برسيمو جونيا مالك يسي أرنتي سوى قار ما ده حنبض يسون هو قار تنتا ومض يسوي مني سي جود وانا سنادان عاصمات كونوا اسميه تعلم تونوا اسميه ninka maalgaban ka in kiis aan ka kale waynu ismiin caafimaadku waynu ismiin shaqada waynu ismiin karsoorku waynu ismiin ya cadaalada wixii martay umada ka dhaxay waynu ismiin arbaa al musawad bayna ruasa wa islaalka oo qaroon ruasa kuwa madaxda iyo maruusina kuwa madaxda loo yahay waan isnaadaan xaq xuquuqda khamsa al musawad bayna al jinsayn waan isna labada jins waan isnaadaan jiro jis waayo ar rijal wa nisaa rag iyo dumar waan isnaadaan wixii ay xaq wada leeyihiin waan isnaadaan haba kala duwan yihiin baa jira oo soo dhaba aanay maartay abuur ahaan ba ilaahay oo kala duway ba taas waa gar wixii laakiin ay wada qaban karaan xuquuq ay wada leeyeen waa in wada yeeshaan tubarka kala dooda oo dood ka soo jeediyo bulay tadriib taalid hal tu waafiq miyad raacsan tahay awlaad tu waafiq mise ma raacsanid walimaada maxaad ku raacday hadaad raacday hadaad diiday maxaad ku diiday nashaad thunaay waxa weyn kani وشق الله وقف قبانيا اسكوي ديني واحد يجب واجب أن تكون هناك هل كان كذي يعني أنا مضى السلام كده حديدا مساواة سناش بين العالمين إنك علمي قال يوري جهلك جهلك حقوق قارو اسميه قارو ده مثلا نو وحياة كل دوين باكرة ودي لها بقول شيء يعني لا يستو قول هل يستوي الذين يعلمونه ولد لا يعلمون وحياة أنا كسرني باكرة هذه ما قال إلا تكير ده ضدكن كجهلك هي ككل ده مثلا ميو اسميه ما يدوم سنا نينك علم قال لودي بيا هذه قصور رسول القاضي نين جاهلهم قرنين ينن عالمه دوم سنا وما قوان كرش قلنا نينك جاهل كي وحياه كل دوينهن وحياه أبانا هو ذي يرنيان صفق صلاة هو ذي ليهن أنو اللي هو سوق ليا نور من حق بوليا نين اللي مريح كرو مارت وحياه بها أي كسم يهين مارت قرصور هدي قر لو قاضي ويسمين قردي لو قاضي ويسمين هدي مارت حقوقه أي ودليهين ويسمين يجب واجبه اثنين يجب واجب أن نميز بين الناس تذكر أنكم خلاص صعنو حسب عراقي إسر كودة تاسوا غلط والله بس خلاص إسر كي كسر شيء أنا بكرة صع كرو ثلاثة يجب واجب أن تميز بين الناس تذكر لو خلاص صعو حسب الأصل والنصب
أصلكي إسركي أبترسينت تاسنا هو غلط هو ممكن يسوع كره أصلك هو والدك أصل بالعيد هذا نصبكن هو أبترسينتي يجب وحواجب أن تكون هناك مساواة إن لسمو بين الكبير والصغير كير يكوي وإن لسمو طبعا وحي حقوقي وسمين والله وسمين يوان صامرني وحي احترامها قال هنا وقوني يجب وحواجب أن تميز بين الناس تكين لك صاره ولك لسريسي مثل لك رصوعه بناء على أموالهم يقول الله قدس يحولها يا هايستان يمكن سيقال الله أخرى طبقات باكرة ودولا القار مالغة بينكم نتقو يمارت حقوق قاري وليهين كوف قرن ملك لا إليهين وليهين سودة حقينين يعني حتى عنطد قال يا يميلان كوف مالغة بينك هذه كلام يا شنو يخرب سعد ولو يسوق لي ساي كرو نوقو قادة ومارتي لعقتها كما سودي من كسب العنية شاها انت اسماتين كرتا ساني نوو سوق لي كوف قرن ونوع بكرن halka yani hata meel aanay tagmeen oo maartay ayaa jira taas waa cadaalad darro waa garsoor la'aan waa xaq darro waana sinaadaan xuquuqda ay u sameeyeen tajib waa waajib al-musawaatu bayna muwaadini ad-dawlati al-muntaqadima tajib waa waajib al-musawaatu nasimo bayna muwaadini ad-dawlati al-muntaqadima dadka deegaanka ah ee ku nool dawladaha horumaray iyo wanaamiyada dawladaha soo koraya taasina waa sax iyadana waa in la simaa ثانيا التعبير الكتابي تنوح هو التعبير الكتابي وهل أبور يهندسي عرس قرال تدريب واحد يرزق الكوبات أعد كعلي قراءة النص فهم المسموع نص كي لدقيسين فهم كيس كعلي ومرد مرد قيسو وقصص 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 عمرية ونص كاس وقصوين عمر لحريرة وعمر مدول باي سوق ليسو الوارد ku qoran fi safhati 403 wa 404 403 iyo 404 raqma wa qumde wa qum samee marka qabo maxaad qabanaysaa bi talkhis al qisas ina soo koobto sheekooyinka taaliyada soo socda bi usluubik hab adigu aad leedahay u samee macaanu isagoo macnahi ah erayada iyo qaabka aad u dhigayso hab adigu aad leedahay noqdo ما هي القصة يمكن القصة الواحد القصة الأولى تكوبات عمر والمرأة عمر يجا بني وهبينك أوجي يعن تضح يا عروتي رهيستي شيء كذا سوق اثنين القصة الثانية قصة اللي بدو حوي ابن عمر ابن عاص إنك كانوا رجلي أي والمصري نيك مصري نيك مصري جاها ورباحي ثان قصة دي سوقه يسود عمر وقري ثلاثة القصة الثالثة شيء كذا ستة حدو حوي عمر والقاضي شريح عمر يقر صوره شرح ايساق انك كلاو قر قاضي عمر قرتي كحكمي فرسي اي كليفزي انك اربعة القصة الرابعة شيكا افرادو حوي عمر والثوب الطويل عمر يا مرضي دي اريد واغ مشادو قلع يامان باي كتمد دربع يامان لغا كياني لانو يقايف سنع صحابتو عمر نين دي اربو اها هل هل مرا اللي حلاي مرضو مي قايش عمر لان مرو انا قميس وانا اكسامو قطر شوالاك رسول اسمعوا واطيعوا خطبة آخرية يا إلهي يا رسول كيسا يا مامولك رسولني لا نسمع ولا لا ندع ولا نسمع كنا يلمنا كنا أقبل ما ينو إلى أذنوش أكتر مرضا ديارات خلقت كينتي مركا عمر بو هو يري عبد الله عمر مرديسي أسي وقدري تيلا بعد عمر هلا وقدري ابن عمر بو قدري عمر وأبيه ورسول بتكسر رسول تنواتي تهديتي أنس قدر سين أنا كي عبد الله إمكانك مقر إنها داود بول نوشك خمسة القصة الخامسة شكلها سندوح وي عمر وبايعة اللبن عمر يقبل عن اللي ذهيدنا فالقصة دي شك وصاكم ستة القصة السادسة قصة اللي حال وعمر ورسوله كسراء عمر يو نيكي بقر كسراء وصادري يا ركيس وجد كهوسر ده يقول واد عدالات بس ما يصدق بدنا واد نمط قصوات صحتي كان الشكل شيء صاكم تدريب تاني ليس كلا بعض اكتب قر موضوعا waad qortaa arheen qor fi daftarka buugaa ku qor bicwaan hal ku dhagiiso ha noqdo al musawaatu sinaansho fi hayaatin naas fi hayaatin insaan dadka noloshiisa sinaansho dhaxdooda sinaanshaha dadka noloshiisa ku sugan taad u qor fi ma la yaqilu hadal aan ka yareyn aan 200 kelimatin 200 oo eray ka yaraan waxaad ka qoraysaa wasta'in bil ana siri ataliya kaasho oo hadda ku taageerto qodobada soo socda qodobadu maxay yihiin ahamiyadda musaawaad qiimaha ay leedahay sinaanshaha dadka dhaxdiisu
قيمها هاي ليه هاي في حياة الإنسان كل هذا هن الله صدقك آدمها سنانشو أنواع المساواة قيبها سنانشها وقتنا قيبها صومرني سنانش حاجة تعلمت هي حاجة شقدة هي حاجة قرصورك هي مارتي ما رابط من صومرني المساواة عند الأمم المقدمة سنانشي كد شري شري أمضي أمضيه هري المساواة عند العرب قبل الإسلام وعندك شيء كذا سنانشي شري عربت أكتيلا أنت عن الإسلام كسودين الإسلام والمساواة هذانا الإسلام كيسد أودي سنانشها يدنا هذانا كشيء كه المساواة في المجتمعات الإسلامية سنانشها كتيرة بلشوين كإسلام كه هذانا كشيء كه المساواة في العالم اليوم سنانشها كتيرة ما أنت الدنيا قال الإسلام في الغرب حق قلبين في الشرق بربا المساواة عند المنظمات هذانا واحد شيء كتاع سنانشها كتيرة والرضا والجماعات يكوهها الدولية العالمية والرضا العالمي وحلو يقان وان صومر الأمم المتحدة وكل قرام المدوبين يتهيئ حابها يقرطي وحي يربع لفليا وأيوك مراد تدك تولدها وانو دنا وان بي فليان انت كلمة فليان مساواتك قرأي سنانشا يقران عقبات لباتوين تحول يسهر تاقيسة دون المساوات ان لقسم ايه سنانشو بين الناس تدك تحيس والمجتمعات ايه امضاها يبرشوينك dibaatooyin baa jira masalax dadka qaar leeyihiin oo in sanaasho dhaco la diidiyo oo laba ogoleynba wasaaradu ilaaji tilka caqabad wadooyinkii lagu daweyn lahaa dibaatooyinka taagan waxa ka sheekey dadna waxa ku soo baxaya marka ka wada jawaabto hadal aad ugu leedahay oo maartay qiimo leh oo ah hal abuur ama curis aad u sameysay qawaaciddu luqadaan ma ka hadlayna luqada yaani qawaaciddeeda qayb kamida amal ism faal iyo ism fuul oo inimka soo marnay amalkay qabtaan ayaa laga sheekeynay اسم الفاعل واكي وحق قبتي اما الشاق قبتي مقعيسي اسم الفعل واكي شاق قد عضي مقعيسي الامثلة الصاليات ادرس لقو او براء ادو واللاحظ او نفرسو والكاذي من الغيدة كو عرض قار سنية والعافين عن الناس يددك اسكت افايا كاذي من يعافين لبدو اسم فاعلويا والحافظين فروجهم كو حبنتو ترنك حمانتا كيلا لنية ارقا يو الحافظات كو دمر كيلا لنية والذاكرين كو الهي حصي عابدية الله الهي كثيرا نفر بضن ارقا والذاكرات كويلها حسية أيقون الضمر كأ إني جعل في الأرض خليفة وحنروك مركا حافظين يا حافظات يذاكرين يذاكرات أفرت واسم فعل أنتوا عمل فليان فروجهم ومفعولك هراء حافظينك وذاكرين الله الله وامحي يدنوا مفعولك الذاكرين ويان إني جعل في الأرض خليفة روك وحن لقي الدونة مدرك وكيلي قال إلى هيد وأنا بآدم جعل واسم فاعل خليفة مفعول كيسي وكلبهم باسد دراعيه أي قودي وحجينيها كوفي ديني بالوسيدي قلقلك بارك أما أرداغا قوبت مارت قدك هرتيس مركا باسد وكلبحي جينيها دراعيه جينيه مركا باسد واسم فاعل دراعيه نوامحي ومفعول كيسي ويان ومثنى والناشطات نشطا والصابحات سبحا فالصابقات سبقا ناشطات يصابحات يصابقات واسم فاعل مختلف الألوان هم يدبدوا كل دوين مختلف واسم فاعل ألوان هنا ومحي وحوي فاعل كيسي أمسموع صوت الإمام ما الله مقله يا أبو كوري عطك إمامك أمسموع ومحي واسم مفعول وكيل مقله صوت هنا ونا فاعل كيسي نا فاعل بو كاسي قاتها اسم مفعول ذلك كاسي يوم ومال مجموع له الناس تدخل صور نيو وذلك يوم ومال مشهود من خاتلويه مركها مجموع واسم مفعول نا فاعل كيسي والناس كان مشهودنا وقوب برخاتبه لو يقوب شوك كاسنا وما حيوه اسم فعل سونا وما مطيعنا أخوك مدرسيه ولا الكام ما أقبله معلميتيس وما مطيعنا ما أقبله منيهلو أخوك ولا الكام مدرسيه معلميتيس مطيع واسم فعل أخوك أنا وفعلك أنا أقبل كسمينين مدرسين ومفعولك اسم فعل يعني لا أقبلين لديدي قال إن فإنها محرمة عليهم ولا حرامي محرمة واسم مفعول مجرد ولا حرامي عليهم إيجا عليهم نوع محي وأنا فعلك إن الله بالغ أمره إلى هارنديس هو وقاري وفرني إلى هارنديس بالغ واسم فاعل أمره نوع محي ومفعولك له إضافي فعلك هو محي وهو إله ونقنين هل أنك كاشفات ضره لباتلة مي قاضية كاشفات واسم فاعل الضر نوع مفعولك له إضافي القاعدة يمكن هو حوي قاعدة يا محرك يقود يا عمل اسم الفاعل اسم فعل وقبطه عمل فعله فعل كيس شقد وقبطه وقبطه تبعد نمحو سمايا فيرفع فاعلا فعل بو غدا
إن كان فعلا فعله لازما فعل كيسو هدو لازم يهي وان مفعول قادنين فاعلون وقاطو ويرفع الفاعل فاعل كوكودا وينسو مفعولا مفعول كنو قربا أو أكثر أمين مفعول كبضنبا إن كان فعله متعديا فعل كيسو هدو قاتا مفعول انتي مفعول لها بيستقون قادنين يعمل اسم مفعول اسم مفعوله قبطا عمل فعل فعل كيسو شقده قبطو فعل كان مبنية للمجهول لكن هو فعل كمجهول كأه اي ان فاعل كلاهين فيرفع وحو قدا نائب الفاعل بو قدا ان كان فعله لازما هدو فعل كيسو لازم يهي نائب فعل قرو قاطا ويرفع نائب الفاعل نائب فعل كيبو قدا وينسي المفعول مفعول كنو قربا ان كان فعله متعديا فعل كيسو هدو اها مد قادن شري لأكثر ان كبضن من واحد هدو فعل كيسو قادن شري مفعول ان كبضن ولو مفعول لها من نائب فعل بو قدا من مفعول بخرج توس بخربية ويجوز هذا واحد بنانو فرسو إضافة اسم الفاعل اسم فاعل والله إضافين كره واسم مفعول اسم مفعول لمفعوله والله إضافين كره سين بقوله إن الله بالغ أمر سمين اللهين والله إضافين يا تبينه هو سلبية واسم الفاعل اسم فاعل واسم المفعول اسم مفعول اسم يعني فاعل كي واحد قبته مجعيزة يك شغل كده عظيم مجعود يعملان ويقبطان هذا العمل شغلنا يقبلني شغل فعل كوي قارم يقبلني في حالتين لا بأرموت وما حيث كوباد إذا كان محليين هذي ليهين الله قدر بأل وهذي ليهين بلا شروط مركز شروط لقوم حلو اثنين إذا كان غير محليين هذان لهين بأل أل هذان لجرين بشرطين مركز أشهر لهين ربع شرط دي بالك الدنيا ما هيك ليهين ألف دلالتهما على الحال إن الله وضوء قدسان وحق إمك تاجن أما أو الاستقبال وحصة صعودة أي قدسان أما وحق إمك الشقة صعود إما دلال محمد قارن وآخرين هذي لعمل جالس وضح تاجن هذي اللي هي قارن وآخرين دونا ومستقبل أما واحد إما كصعود أما واحد صعود أنا كتوصية أما صعود أما إيمان طعنة باعتماده وأنا كترسلنا على نفين تيد مو أنا كهر رئيسه أو استفهامنا مسؤول كهر رئيسه أو مبتدئنا مبتدئ أي خبر النقدان أو فرسو مبتدئ خبر أي نقدان أو موصوف أما أي موصوف النقدان صفة يتلمان تدري واحد مكانه والله ليسيوك والله ليسياسي تدري واحد ضع خدا حريق خاص مري تحت معمول اسم الفاعل اسم فاعل وحو كو عمل فلا حريق هوسلك واسم المفعول اسم مفعول وحو كو عمل فلا حريق هوسلك وبين واحد عديسا سبب عمله سببتي كانت انه عمل فلا نشك الامثله تساليه سواتن واحد الحمد لله اله بامان له الله فاطر السماوات سموينك ابوري يا ولاد دولك با جاعل الملائكتي الملائكه كدغاي رسولا رسول الله سو دري كدغاي ملائكه ما لا غاليا فاطر واسم فاعل فاطر السماوات سماها واسم فاعل هو إلهي شغلها قبتي وياه السماوات ما هو مفعول كله يدافي والآخر فاطر سموات الأرض هذا محوك عمل فليس غوت الشيخ صلى الله عليه الحمد لله اللهم هلا أليه فاطر السماوات موصوف بعص كذبال يقول لي والله يبون نعتو ياه أما تلمانو ياه جاعل الملائكة يكرق ملائكة رسولا كرق وانتين لك جاعل واسم فاعل وواكتين ملائكة كدقي إلهة با كدقي الملائكة نوا محايف وحويا مفعول كله يدافي رسولا نوا مفعول لبعض فاعلك نوا محايف لبعض قرب هو هو ويون غوني يا إلهي اتني وهو محرم عليكم إخراجهم وعلي ذيك حرامي إن أتكسارتان يعني الدلكة أتكسارتان محرم عليكم محرم اسم مفعول إخراجهم نا وانا فاعل كيسي ثلاثة هو هذا وقع عارف له هذا صوت الشيخ صلى الله عليه وسلم وخبر حاله يقول وهو ومبتديه محرم وخبر كي ومهو قبصدي على مبتدا مبتدا سوء عسكن كرا خبر بون قنيا إيه مكانه ما حال كني وهو بل نحن محرومون وحنا هبين قار لو دي دي خير كي كوي بيرتود البابي بهاي مركان محرومون وما حي وهو اسم مفعول ما يفعلكم وما حي وهو وجا مهو قع عارف له يا خبر بون قضي ومبتدا كوريا أربعة المهمل قفل ضيعة ثلاثة وثلاثيسة نادم ومرقودة المهمل واسم فاعل ثلاثة هنا ومحي ثلاثة هنا ومفعول كيسي نادمنا ومحي واسم فاعل سونا ومحي فاعل كيس وهو يقول نقونا يا مهملك مهملكو محوكو عامل فلي قلبوا لي نادمنا محوكو عامل فلي خبر بون قضي وكو الله ومدوا لبا خمسة أما ممنوح المسلم حقوقه قفك مسلم كحقوق دي سيما لسينيا حقوق مسلم كلها ملسينيا
يعني وهذا لك كوبن والسؤال اللي وجدته أما منوح ملاسين يا المسلم وقف مسلم كحقوق حقوقي سمي سوى الله ضفرية مركا أجو فرسو ممنوح واسم مفعول المسلم نوام حي وأنا فاعل كيسي حقوقه نوام حي ومفعول كي وقاضنا يو محوها طبقوا عارف هذه اللي وجدوا استفهام باكورة السؤال سمع هذه السؤال شا تاسع كورة ستة ضعيف عنده أكثى ضعيف كياي محفوظ حقه حقي سنو الله إلهنايا وضعيف حقي سنو الله إلهنايا محفوظ نوام حي واسم مفعول حقه هنا وأنا فاعل كيسي مركا محوك عمل فلي واسفه ضعيف خاصه محفوظ حقه حقي سلالنا ونعتي سبعة البلاد والضم مضى المحروم لقح يريح حقوقه دي لقح يوبيه شعبها ضدك كنول كثير توي فربدين يقول لي ضلال فربدن يا ضدك كنول حقوق حقه لهاين لقح يوبيه او لقدي لوديدي هديت هاي حقوق حرية ده هديت هاي مضح بناني ده كلا دون يا هديت هاي ايه وحياه بضن حق لهاين مركال البلاد المحروم والضمد لو ديده شعبها ددكيده حقوقه لهاين كثيره توي فربد البلاد المحروم مركال المحروم اسم مفعول وي واكو كل عدي حق درده شعبها انا وانا فاعلكي مخو كو عمل فري و الله هو ليهي صفن هو يهي ايه اوفرزو كون هدو الله ليهي وا بلا شروط بين سو مريده مر ولبا ثمانية الفقير معضن ثوبا قف كيف فقير كها مرا لسي الفقير وام حي وحوي وقف مثلا وصفة مشبهة أقله يعني نورن كرنا وفقره وحلا مرين يشوكته نقضوا اسفع على ولا قدي كرا معضن باي نوسع عنا وانا فاعل كي ثوبا مرا لسي مركا ثوبا معضن واتقانا لم فعل بقاطع عطا لم فعل بقاطع كهرنا فعل بنقنية وفقير كون نقنية كلباتنا وثوبا هو مفعولك وعمل فري محوك عمل فري معضن خبر بو نقضي محوك خبر نقضي الفقير مبتدا الصديق صاحبك معطون عليه ولا عنانتي مركا اوفيرس معطوب وانس مفعول عليه وتاري مشرورك وانا فاعلك يا اما ان معطوب هو انو علن كرنا وانا فاعلك يا ايه مركا محوك عمل فري خبر بو نقضي السعيد قفك نول في عنك نولي هو يسوي حوي الشاكر وقفه كما هضنقة نعمة الله نعمة إلهي كاسان نول في عنكم نول السعيد هو الشاكر بينهن الشاكر هو اسم فاعل وعمل فلي فاعل كسوه هو نعمة هو مفعول كيسي هو عمل فلي الأولية خبر نويه تدريب تاني ليس كلابات هاتي كان اسم الفاعل اسم فاعل ككان واسم المفعول اسم مفعولنا ككان من الكلمات الرياضة التالية صوص عطا في جمل جملين كتر من شايك أضغو أضع رسو أضغا أنا عدي كاغورين وهالابور كاغا يهندي سهاغا بحيث السيء كان كاليسي تكون أيونا قدان أسماء الفاعلية اسم فاعل هذا أدوه أتكينيس هو شقاد قبطي والمفعولية هو شقاد اللوغيسي أتكينيس عاملة تنقار عمل فليها هذا محيك لين قدمة يعني هو قدمة أما هو قدمة صدق رنبو الشيء استضعفه وضعيف صدي تنشلع صدي إدمان هو حاسلي أعضاء سي ومحي وحوي وشن فعل شن تفعل واحد كأنت اسم مفعول يسفع المدولبا ولبقى عامل فليان والله على بالسواب وبالله توفيق.